السلام علیکم دوستو، میں ہاں محمد دانش اور تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل چاچا بھتریجا۔ او ہݨ تہاکوں اساں اپݨی اڄ دی ویڈیو ݙکھینے ہیں، اور ویڈیو ݙیکھݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو اور گھنٹی دے بٹن کوں دباوݨا نہ بھلسو۔ او ہݨ تہاکوں ݙکھینے اڄ اساں اپݨی ویڈیو۔ او سائیں، اڄ چاچا اڄ موقع تے پکڑیا ڳئے تے بھتریجا سکول آ ڳئے۔ اڄ چاچا وصل لیندا پئے۔ چاچا جی، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے سائیں، تساں سݨاؤ، طبیعت؟ بھتریجا کݙے ڳئے؟ بھتریجا یار لنگھ ڳئے سکول تے چاچا ڳئے پھس اڄ۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے، اے تاں بڑا اڄ ظلم تھی ڳیا ول تہاݙے نال۔ بس جݙݨ دی کرونا آئی ہے، پھسے پئے ہیں، نہ فلائٹاں کھلین تے نہ واپس ڳئے ہیں۔ او دبئی چنڳا ہئی۔ ہائے ہائے۔ اچھا۔ گھر والے ویلے ٻہݨ نہیں ݙیندے۔ نہیں نہیں، آخر ہݨ یار، ہݨ او وی ٹھیک آہدن کہ ہݨ تھوڑا بہت یار کم کرݨا چاہیدا بندے کوں۔ بس کریندے ٻیٹھے ہیں میرا بھرا ہݨ۔ نہ نہ سائیں یار، بڑی چنڳی ڳالھ ہے، بڑی اچھی ڳالھ ہے جو تساں اے کم کریندے ٻیٹھے ہو۔ اڄ چاچا تاں اڄ بھائی یار بڑا پھس ڳیا اڄ۔ جی چاچا، اساں سݨے یار تساں کل دی ویکسین کرا آئے ہو۔ بس یار، کراوݨی ہے، مجبوری ہے، کرا گھدی سے۔ اچھا۔ کیویں سݨاؤ، طبیعت دا حال سݨاؤ، کیویں ٹھیک ہے؟ بس بخار شخار تے سارا کجھ آندا پئے، اڳوں ولا ونڄݨا جو ہے، ویکسین تاں ضروری ہے۔ اچھا۔ کیویں یار، کم کرݨا سوکھا ہے یا مشکل ہے؟ دبئی ونڄݨ سوکھا ہے۔ اچھا۔ یار، اے تے یار چھوٹا جیہا کم ہے، کیڑھا ٻیا خاص کم ہے، وݙا کم ہے؟ ٻہوں وݙا کم ہے، جیویں بڑا وݙا کم ہے، اے سارے وس دا کم نہیں۔ اچھا۔ ہاں، سارے وس دا کم ہے، جہاز دی ٹکٹ گھنو۔ اچھا۔ جھوٹا کھاؤ، سال بعد گھر ول آؤ۔ صحیح، صحیح۔ چلو وت میرا بھرا، جیویں تہاکوں چنڳا لڳے۔ کوئی نہیں، بھتریجا آ ویسی تھوڑی دیر تک، ول اوندے نال حال حوال کریسوں۔ بھتریجا تے یار سکول آ ڳئے، اوکوں تاں ول چھٹی تھیسی تے او آسی تاں۔ جی جی، انشاءاللہ ضرور اوندے نال ملاقات کریسوں تہاݙی۔ ٹھیک۔ حاجی صاحب، السلام علیکم۔ السلام۔ حاجی صاحب، خیر ہوئی، کیا ودے کھاندے سویر سویر نال؟ ابا، بس مریض آدمی ہاں، شوگر ڈھاندی ہے جاندے، انہیں بسکٹ گھن کے کھاندا پیا۔ اچھا۔ اچھا، حاجی صاحب، ایݙے ذرا یار ساݙے نال تھوڑا ٻہوں حاجی صاحب کم ٻیٹھے کریندے نا۔ ہاں۔ تے ایݙے کوئی انہاں نال آؤ حال حوال کرو ہاں۔ کیا کرݨا انہاں نال؟ انہاں کنے اے ڳالھ پچھو نا بھئی تہاݙا کم شم کیویں تھیندا پئے، کیا پئے کریندے ہو؟ اے ہݨ رہیندے کیا پئن؟ اے وصل رہیندے پئن۔ وصل؟ وصل، وصل۔ ایں موسم کوں؟ بس ایہا تاں ڳالھ میں، سیاݨے بندے ہیوے۔ تساں آؤ انہاں کولوں ایہا ڳالھ تاں پچھو۔ ہر کوئی ہاڑ اچ رہیندے، اے اڄ رہیندے پئن۔ ہݨ کیا پتہ ہے، میں تاں آیا تے اے اڳوں وصل پئے رہیندے۔ اللہ دے بندے، تھوم اڄاں سارا اوویں کھڑے، پٹیا کائنی سے، وصل پہلے رہیندے پئن۔ بس اے کم ہݨ ݙیکھ گھنو انہاں دا کم۔ اچھا سی انشاءاللہ۔ جی، کیا آکھیا وے؟ اللہ تعالیٰ وصلاں کوں رنگ لیسی۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ انہاں کوں رنگ لیسی، اے وݙے تھیسن، ولا اساں انہاں کوں کھاسوں۔ بس اے کھاوݨ دے تاں نہ تھیسن جو توں آیا کھڑے۔ نہ، نہ، اے ڳالھ تاں کائنی۔ یا ہوسن بھوکاں پٹݨا، اے کوئی ڈھیر کائنا ہوسی۔ اچھا۔ ہاں۔ چلو۔